عمر تيوڻ جو هڪڙو بهترين نظم ۽ مشهور نظم آ، مان خيالي خداهن جو منڪر به ناهيان ۽ تنهنجي خدا جو ڪو نوڪر به ناهيان. واھ. مان خيالي خداهن جو منڪر به ناهيان ۽ تنهنجي خدا جو ڪو نوڪر به ناهيان، جي آهيان ته آهيان، جي ناهيان ته ناهيان. واھ. اوهان جي خدا جي ربوبيت جو پردو اوهان جي مسلڪ ۾ هوندو جي ٻيو ڪو ۽ منهنجي مسلڪ ۾ منهنجو خدا ڏس غفور و رحيم آ شيرت کان ويجهو. واھ. اوهان جي خدا وٽ قتل آهي جائز ۽ منهنجي خدا وٽ قتل ڏوهه آهي. اوهان جي خدا وٽ دليلن جي ٻولي هلي ڪين سگهندي وڪيلن جي ٻولي ۽ منهنجي خدا وٽ حجت به هلي ٿي. هو منهنجي ٻڌي ٿو مان هن کي ٻڌان ٿو. محو رقص ۾ مان جي آهيان ته مون سان نچي ٿو، لکان ٿو جڏهن مان ته مون سان لکي ٿو، اندر منجهه ويهي هو مون ۾ چوي ٿو. جيئو مهراڻ سنڌي جيئو. تفڪر جي تختي تي جاچي ڏسين جي جڏهن ڪن چيو هو تڏهن ئي لکيو هو مان عالم جو رب آن ڪو مومن جو ناهيان مان هندو به ناهيان نه مسلم ڪو آهيان واھ. مان عيسيٰ جو آهيان مان هيمت جو آهيان ها ڪرشن به منهنجو اهورا جو آهيان. واھ. مان مزدڪ ۽ ماني سان گڏ گڏ ڏسين ٿو مان آرائين سان گڏ گڏ دراوڙ جو آهيان. واھ. الڳ جو ڏسو ٿا اوهان جي نظر آ هر ذات تي ڏس ته مان قادر به آهيان مان پنهنجي هجڻ جي ڏيان ثابتي ٿو مان ظاهر به آهيان ته باطن به آهيان. واھ. گلن جي کلڻ وقت خوشبو جو هوڪو ۽ سج جي لهڻ وقت اوندهه جو پردو. جيئو. سمنڊ ۾ ملاحن جي ٻيڙي تي هوندس درياهه ۾ رواني جي ريڙهي تي هوندس. واھ. مان هوندس اتي به جٿي جام جن جون هلن محفليون ٿيون متارن ولين جون. واھ. مان عورت جي مرڪڻ ۾ موهي سگهان ٿو ۽ نينگر جي دل کي ولهوئي سگهان ٿو. جيئو. مان عاشق به آهيان ته معشوق به مان محبوب جي راهه واجب به آهيان. واھ. جي ڪجلي جي ڪچڪڻ تي ڪاوڙ لڳئي ٿي ۽ موهيڙي جي مرڪڻ تي چڙ به لڳئي ٿي ٻڌي وٺ ته تو وٽ راقب به ناهيان. واھ. مان اڀري اچان ٿو ۽ الهي وڃان ٿو، مان راتين ۾ تارن سان گڏجي اچان ٿو، تون فتويٰ جي ڪوڙي روايت وجهين ٿو ۽ انسان کي ويهي ڪافر چوين ٿو. نوان ساٽ ٽسڪاٽ ٺاهي وري پوء تون مون سان ئي ويهي دهرت لکين ٿو، مان لادين جو به بي دين سان گڏ، مان ديني نصابن ۾ سڀ دين سان گڏ. ويهو. مان شاعرن جي سٽ جو ڌڻي پاڻ آهيان، مان ناول جي اک ۾ ڪو ڪردار آهيان. ٿيو. مان شاعرن جي سٽ جو ڌڻي پاڻ آهيان، مان ناول جي اک ۾ ڪو ڪردار آهيان، مان تخليق ٿيندڙ، مان تخليق ڪندڙ، مان توحيد سان گڏ تنبورو به آهيان. ٿيو. وجد ۾ وڄان جي ته وهاڙ وهايان، مان موسيقيت ۾ به وهنوارو آهيان، مان درسي ڪتابن ۾ هوندس جي ٻيو ڪو، مان دل جي دنيا ۾ قلمڪار آهيان، هي منهنجي خدا جون نشانيون سڀئي ٿئي، مان واھ. تنهنجي خدا جو ڪو انڪار ناهيان. مان خيالي خداهن جو منڪر به ناهيان ۽ تنهنجي خدا جو ڪو نوڪر به ناهيان. جيئي سنڌ حق موجود. جيئو مهراڻ سنڌي جيئو.